ریتڑہ، حالیہ بارشوں اور ریتڑہ کے شہر سیوریج کے پانی نے محلہ ملوڑ کو ڈبو دیا۔ گھروں میں 3 سے 4 فٹ پانی پہنچ گیا۔ چار دیواریوں سمیت کئی گھر زمین بوس ہو گئے۔ نکاسی آب کے لیے بنایا جانے والا نالا ٹوٹ پھوٹ کا شکار ہو گیا۔ پورے شہر کا پانی محلہ ملوڑ میں داخل ہو رہا ہے۔ سیوریج نالا کو مرمت کر کے نالا مسو میں ڈالا جائے تاکہ سیوریج کا پانی مسو واہ میں جا سکے۔ مکینوں نے اسسٹنٹ کمشنر تونسہ سے فوری نوٹس لینے کی اپیل کی ہے۔ رپورٹ عبدالشکور لشاری۔ بالکل، میں ایں وقت ریتڑہ شہر محلہ ملوڑ دے وچ موجود ہاں۔ پچھلے ݙینہواراں جنہاں طوفانی بارشاں تھئن، اوں بارشاں دے پاݨی دی وجہ کنے اے محلہ بالکل، ایندا جنوبی حصہ بالکل ڈب چکے اور شہر دا پاݨی جیڑھا کہ ریتڑے شہر دا نکاسی دا پاݨی ہے، او وی ایں محلے دے وچ داخل تھیندا پئے اور ایں محلے دے ٻہوں سارے گھر جیڑھے ہن او ڈھے چکے ہن۔ ایں ٹائم اتھوں دے مکین ٻہوں پریشان ہن اور ریتڑے شہر دا جیڑھا سیوریج دا پاݨی ہے اوندی وجہ کنے وی کافی پریشان ہن۔ مزید انہیں کنے پچھدے ہیں کہ کتنی تکلیف ہے تہاکوں اور کتنے تہاݙا نقصانات وغیرہ۔ ݙسیسو سئیں جیڑھا اتھاں مسئلہ ہے تہاݙا؟ اے سئیں تقریباً 4 فٹ تئیں اتھاں سارا پاݨی پاݨی ہے۔ ساکوں ایں شہر دا، پورے شہر دا پاݨی آ کے سارے گھریں جمع تھی ڳئے، مکان ڈھہہ ڳئن، دیواراں ڈھہہ ڳئن۔ لہذا اساں سارے محلے کوں ریکویسٹ کریندے ہیں، جیل تئیں دی نکاسی دا مسئلہ حل نہ تھیسی، اول تئیں اساں کھالا بند کریندے پئے ہیں۔ آ کے ساݙے نال تھیسن، اڳوں نکاسی کڈھسن تاں اے کھالا ویسی۔ اڄ ساݙے گھر ٻدھے پن، کل انہیں کوں تکلیف تھیسی تاں اے آسن۔ اڄ ݙینہہ تئیں کوئی بندہ ایݙے ظاہر نہیں تھیا۔ ساݙے گھریں اچ پاݨی، دیواراں ڈھہہ ڳئن، غریب لوک ہیں، ساکے اتنی ولا ایہو کونی کہ سرمایہ کونی ولا انہیں دی مرمتی کروں۔ اے کوئی علاقے والا، کوئی ایم پی اے، کوئی ایم این اے، کوئی سیاسی حوالے نال ایں وقت تئیں اتھاں کوئی نہیں لڳا ہے آ کے انہیں دی کوئی داد رسی کروں یا انہیں دا کوئی مسئلہ حل کروں۔ اساں ایں وقت ٻہوں تکلیف اچ ہیں، اگر مزید بارش تھیندی ہے تاں اے پورا محلہ ایں لپیٹ اچ آ ویسی۔ جی بالکل، انہیں دا آکھݨ اے ہے کہ پاݨی جیڑھا بارش دا اور سیوریج دا ہے، او ساݙے گھریں دے وچ پئے ڳئے اور کافی سارے گھر متاثر تھن اور ڈھہہ ڳئن۔ تے لہذا اسسٹنٹ کمشنر تونسہ شریف فوری طور تے نوٹس گھنن اور اے جیڑھا ریتڑے شہر دا سیوریج دا پاݨی ہے، نال ہی مسو واہ ہے شرقی جانب، بالکل ہی نزدیک ہے، ایں پاݨی کوں رستہ بݨا کنے اوں مسو واہ دے وچ شفٹ کیتا ونڄے تاکہ ساݙا اے جیڑھے گھر ڈھاندے پئن اے بچ ونڄن۔ اگر خدا نخواستہ مزید بارش تھی ڳئی تے اے پورا محلہ جیڑھا ہے اے ڈب ویسی۔ تے مہربانی کر کے اے اپیل کریندے پئن اسسٹنٹ کمشنر تونسہ شریف کنے اور ارکان اسمبلی کنے کہ تساں وی مہربانی کرو انہیں دے حال دے اتے اور انہیں دا جیڑھا نکاسی والا مسئلہ ہے مسو واہ دے وچ اے سیوریج دا پاݨی اور بارش دا پاݨی شفٹ کیتا ونڄے۔ جی۔ سارے ݙیہدے پئے بارش دا پاݨی، پورے شہر دا پاݨی جیڑھا نا ساݙے ایں وستی چ آ ویندے۔ مطلب اے جیڑھا ٻہوں نقصان تھیندا پئے، ݙیہدے پئے پاݨی سارا پچھوں سارا پاݨی لڳا کھڑا ہے۔ اتھاں کوئی شہر دا بندہ آ کے ساݙے کولوں پچھݨ کونی آیا بھئی تہاݙے نال کیا تھیندے پئے۔ اساں شہر والے کوں ریکویسٹ کریسوں، انتظامیہ کوں ریکویسٹ کریسوں کہ او جیڑھا نا اے جیڑھا کھالا آندا پئے، اینکوں جیڑھا نا لہذا صاف کیتا ونڄے، ایندی کوئی مرمتی کیتی ونڄے یا ایندا پاݨی کوں اڳتے نکاسی دا کوئی نظام کیتا ونڄے۔ ساݙی ایہا اپیل ہے، مہربانی کر کے جیڑھا نا پاݨی دا کوئی نظام کیتا ونڄے۔